هلا والله شباب، طبعا هذا احد المتابعين يتحداني افوز game بالسلاح الجديد، والي ثلاث محاولات، والسلاح الجديد انا ما مجربه، بس راح اجربه بهذا الفيديو. ويلا شوفوا شنو صار بال game. ابلع، knock finish يا اخوان، knock finish. واحد يا شباب، ابلع، knock finish يا اخوان. Oh my God، ردة الفعل. ابلع، knock finish. والله حرام يا شباب، غدر، والله العظيم انا اعتبر روحي فايز يا اخي، غدر والله العظيم. حق like واشتراك، مع.